اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا وڏيرو بالاچ خان شاهه نواز خان کي آزاد ڪندو يا ان کي مارائي ڇڏيندو چاچو رجب غم دل جو شاهد ٿيندو ته وهاب کي رئيس وڏيرو بالاچ خان ئي ماريو آهي انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جي ايندڙ هر نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين با وقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ توهان ڏسندو ته وڏيرو بالاچ خان شاهنواز خان کي في الحال آزاد ڪونه ڪندو هو ان غريب کي ڏاڍو ستائيندو، لوڙائيندو، آخر ۾ ان غريب کي ماري ڇڏيندو. ڇو جو وڏيري بالاچ خان سان جيڪو به بغاوت. جيڪو به وڏيري بالاچ خان سان بغاوت ڪندو، اهو ان کي مارائي ڇڏيندو. ڇو جو هو ڪنهن کي به معاف ڪرڻ وارو نه آهي. جيڪڏهن هن جي وچ ۾ ڪير آيو به. ڪندو. هو وڏو ظالم شخص آهي. هو ڪڏهن به ڪنهن کي معاف ڪرڻ وارو نه آهي. ٻئي طرف توهان ڏسندؤ ته چاچو رجب ان کي غم دل کي چوندو ته مون مان تنهنجي ڀاء جون رڙيون ٻڌيون هيون، مان جڏهن هوڏي پنهنجي پٽ سان ملڻ وڃان پيو ته مون کي اهو ئي لڳو ته وهاب جون رڙيون ۽ ٻئي ڏينهن مون کي ان جو لاش مليو مطلب ته مون کي وڏيري بالاچ خان مٿان هنڊريڊ پرسنٽ ڪنفرم آهي بهرحال مان ان جي مٿان شايد ڪونه بيهندم ڇو جو جيڪڏهن مان ان جي مٿان شايد بيهندم ۽ پوليس ۾ وڃي فريادي ٿيان ته هو منهنجي پٽ کي ماري ڇڏيندو. ڪيترن ئي سالن کان منهنجو پٽ هن ظالم جي قيد ۾ اڳ ۾ آهي، جيڪڏهن هن کي اها خبر پئي ته رجب منهنجي مٿان شاهد ٿيو آهي ته هو منهنجي پٽ کي ماري ڇڏيندو. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيندا ۽ پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ.